صلوات سورہ بارہ تلاوت کریں. اینو کدی بہا دیو نا تھلے. بسم اللہ الرحمن الرحیم الذي جعلنا من المتمسكين بولاية امير المؤمنين علي بن ابي طالب صلوات صاحب محمد نعرہ تکبیر تعداد کا بھی ہے اس خالق مالک دے ساڈے تے بڑے احسان نے. پہلا احسان انسان بنایا ہے تو مجھے میرے پاس رکھنا نیاز مولا. پہلا احسان مقصود بھائی پہلا احسان انسان بنائے دوجا احسان انسان بنا کے صاحب شعور بنائے. چکری والے اگلی گل سننا. پہلا احسان انسان بنائے دوجا احسان انسان بنا کے صاحب شعور بنا کے تیجا احسان انسان بنا کے صاحب شعور بنا کے پانچ بارہ چودہ رہبر عطا کیتے. اس خالق مالک دے ساڈے تے بڑے ڈھیر سارے احسان نے. اس خالق مالک دا بلند آواز دے نال نا چاہنا رہے تکبیر نہیں تعداد کا بھی آواز کر کے اللہ محمد تے علی دا خالق سارا پنڈار رل کے بلند آواز نہ بولو نعرے تکبیر شاباش اللہ حکم نعرے رسالت علی بادشاہ دے آقا دا نام بڑا بلند نعرے رسالت یا رسول اللہ جن دے ہتھاں دا مالک علی بلند کرو حیدری علی ولی اللہ نہ رہے حیدری جویں نہ سائیاں دا سونے جتنا بلند ہے اتنی سونی تے اتنی بلند صلوات سارے پڑھو. بھائیاں تو حکم بھائی حکم دی تعمیل ہو گئی بعد وفا ہو گیا تھوڑے نفیس تے سونے چہریاں دی زیارت ہو گئی. سب تو پہلے تسیں سارے موالیاں نے حیدر کرار نو شیعہ نے حیدر کرار نو میری طرفوں عید مبارک ہو گئی. خیر مبارک لکھا مبارک. تو مقصود بھائی چار لینا پڑھ کے انہاں دا مزاج چیک کردے ہیں کتنی دیر پڑھنا چاہیے تے کیا پڑھنا چاہیے. میں آخر مثال خالق اکبر حسین بولے گا ماشاءاللہ کافی تعداد ہے لیکن چوتھی لائن تے تواڈے معیار دا پتہ لگ جانا کتنا بلند ہے. مثال خالق اکبر حسین بولے گا اور بنا کے نیزے کو منبر حسین بولے گا. چوتھی لائن دی کیمت چاہیے چکری والے. مثال خالق اکبر حسین بولے گا اور بنا کے نیزے کو منبر حسین بولے گا. پڑے گا جب بھی کوئی لا الہ الا اللہ تو لا الہ کے اندر حسین بولے. میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں. جڑا حسین دا ماتمی ایک باری ہاتھ بلند کرے الحمدللہ رب العالمین. سارے حلقے دے ماتمی تشریف فرماؤ. حسین دا ماتمی بولے دو جن چھٹی ان دے واسطے میں آیا ہی نہیں. چار لینا تلاوت کرنا چاہ رہے ہیں ماتمی آواز تے. میں کہہ رہا ہوں خلد میں جانے کی تدبیر کر کے دیکھ. جڑے لوگ آ جائیں نا ماتم تے فتوی لین دین بدت بدت چار پانچ چینل تے جشن لائیو جا رہے ہیں انہاں لوگوں دی اک وچ اک پا کے چار لینا پڑھدا پیا. میں آخر خلد میں جانے کی تدبیر کر کے دیکھ سید کی بے گناہی کی تشہیر کر کے دیکھ میں بنا پھر خود چل کے آئے گی راہ میں تیرے او بد نصیب مات میں شفیر کر کے دیکھ. پھر
خند چل کے آئے گی راہ میں تیرے او بد نصیب ماتمیں انشاءاللہ یارہ شبان المعظم با مقام ڈڈیال بھائی بابر دے کول تہاڈا سلام عرض کر سکدے توجہ یار میرے پاس لگنا نیاز مولا ماحول ڈسٹرب نہ کرنا انشاءاللہ کل بھی بکھاری کلا بھائی حیدر جان صاحب دے کول تہاڈا سلام عرض کر سکدے لو جی چار لینا پڑھ کے چار پانچ قصیدے تیار ہی آ گئے زندگی باقی ملاقات باقی آ جڑے ذاکر آ دین جشن دا تعلق سنن نال نہیں مناون نال ہوندا ہے او پتہ کیوں آ دین انہاں کول سناون والی چیز کوئی نہیں او تاں جشن منا دین رولا پان دا نام تے جشن ہی نہیں تے میں پہلے جشن سنانا تے پھر میں جشن منانا ہے جو آ گیا ہے بقا کی نوید لگتا ہے جتنے کیمرہ مین ہو کیمرہ گھما کے چوتھی لائن تے بندہ لپ کے دے جڑے حسین سخی بادشاہ دے جشن چاہ کے سر ہلا گیا جو آ گیا ہے بقا کی نوید لگتا ہے تمام حسن اس کی خرید لگتا ہے میں پیدا جسے خوشی نہیں آج کے جشن کی قسم خدا کی وہ بندہ یزید لگتا بولے حسین دم آدمی ہاتھ بلند کرا لال کلندر تھوڑے کیا کہنا جسے خوشی نہیں آج کے جشن کی قسم خدا کی وہ بندہ پڑھیے لالا نظم سارے دم اٹھے آج دن فطرت نو پر عطا ہوئے بالکل نوا کلام اج ہی شروع کیتا ہے دوسرے مقام تے تلاوت کرنا چاہ رہے دورے حاضر دے بہت بہترین شاعر برادر اکبر بھائی ممنون حیدر مانی صاحب انہاں دا لکھیا ہوئے کلام جناب دی آگوش طہارت تک پہنچاونا چاہنا پرواز کر رہے ہیں توجہ میرے پاس رکھنا لالا ہیلو نظم ہو رہا تھا نظم گل سننا پرواز کر رہے ہیں جی آواز نہیں آ رہی چلو ساؤنڈ والا بھائی میری آواز سن رہے تو پیچھے آواز نہیں آ رہی نیاز مولا سیٹ کر دینا آج دے دن آ جاندی آواز توجہ میرے پاس رکھنا اچھا توجہ میرے پاس رکھنا اچھا بسم اللہ میں پڑھتا ہوں فطرس نو پر عطا ہوئے جیو بیٹا جیو جیو پرواز اچھے فطرس لبان تے ورد جاری ہے جڑا ورد کر رہے قصیدے دی شکل جناب نو پیش کرنا چاہ رہے سننا نیاز مولا فطرس آکھ رہے زندگی حسین میری بندگی حسین بھائی کیا بات ہے زندگی حسین میری بندگی حسین زندگی حسین فردشانی سننا جی فطرت جڑی اگلی گل کی زندگی حسین میری بندگی حسین زندگی حسین میری بندگی حسین ایک دفعہ پھر سنو لالا بہ جا میں ستر انہوں دے حوالے کراں ایک بندہ بھی کھڑو ہوئے مجمع دا دھیان اون دے پاسے ہو جائے
زندگی حسین فطر ساگر ہے زندگی حسین میری بندگی حسین کیتی ادان میں نو کیتی ادان میں نو شہ پری حسین میں بسم اللہ کرام زندگی حسین میری بندگی حسین نصر دا میرے کو وقت نہیں بڑا عدیم مجمع دنا لوگ میرے سامنے تشریف فرماؤ نصر کرن دی ضرورت نہیں توجہ میرے پاس رکھنا نصر کرن دی مینوں ضرورت کوئی نہیں بغیر نصر دے بغیر تشریح دے بغیر تو دی دے مشرا تہاڈے حوالے کرنا چاہ رہے ہیں سر جامی گل دا بیان کریں تین شبان ہر عالم تے چھا گیا کہن لگے لوکی کیتے اللہ تے نہیں آ شبان ہر عالم تے چھا گیا کہن لگے لوکی کتے اللہ تے نہیں آ گیا سرور دی بیٹی سب نو سرور دی بیٹی سب نو کہندی رہی حسین میں پہلے آکھیا پہلے میجیشن سنانا تو مڑ میجیشن منا اگر گل تیرے معیار دی ہوئے داد میرے معیار دی ہونی چاہیے بھائی جان بالکل نویں تخیل نویں جے خیال نویں ہیں جیاں سوراں انہاں دے حوالے کر رہے ہیں انصاف ہن اے نہ کرنا تن شبان المعظم حجاب اللہ تے پاک سین بطول تے حسین انج نازل ہویا ہے جی میں محمد تے قرآن نازل ہویا ہے بھائی جان سننا پہلی سطر تو آنو تو آڈے والے کا پھر سنو پاک سین بطول تے حسین انج اترے ہے جی میں محمد تے قرآن اترے ہے چکری والے پردے دے پیچھے میری شہن ہے تے سخی حسین بادشاہ نے لو ہن میں بندہ ویکھنا جڑا ٹکر حسین دا کھاندا ہے تے اج دے دن وی سر ہلا جاوے پاک محمد مصطفیٰ ٹردے اپنی بیٹی دے کول آئے پردے دے اندر میری شہن تے سخی حسین بادشاہ نے پردے دے باہر اللہ دا پاک نبی کھڑا پاک نبی اپنی بیٹی دے پاسے مخاطب ہو کے جڑی گل کیتی ہے سنا دے ماں سننا جی پاک نبی فرما رہے ہیں توحید کے پردے سے ذرا پردہ ہٹاؤ میں کیا کیا کون سمجھے یار اگلی سطر سننی لالا اللہ نے میری آواز پیان دیئے بسم اللہ ایک سلوات سارے بارے میں آپ پڑھو لو جی ہن تو وجہ میرے پاس ہو گئی او لالا اللہ نے میری آواز پیان دیئے اگلی سطر سننا توحید کے پردے سے ذرا پردہ ہٹاؤ اے فاطمہ بیٹی مجھے شبیر دکھاؤ اللہ اکبر بھائی کیا بات ہے اللہ نے نبی دی آواز پیاں دی توحید کے پردے سے ذرا پردہ ہٹاؤ اے فاطمہ بیٹی مجھے شبیر دکھاؤ
بابے دی گل سن کے جڑی دی گل کیتی ہے میری سہن دی آواز پیاں دی تے ہویا کیا بیٹی نے کہا بابا بیٹی نے کہا بابا بیٹی نے کہا بابا بیٹی نے کہا بابا تیری ہے عطا بابا تیری ہے عطا بابا جاگنا جاگنا لون میں آنا پہ جشن مناون والے پاس اگر پورے پنڈال چ لالا علی علی دی صدا نہ آوے تو سخی حسین بادشاہ دے بوہ تو پنن دا فائدہ کیا او چکری والے او تسی اتنی بڑی خوشی منا رہے ہو سخی حسین بادشاہ دے نزول دی اچھا میں پڑھدا اینڈ تے پڑھدا لالا اے میں دو چار کلام پڑھ لواں پہلے تسی کلے خوشیاں نہیں منا رہے ایویں گل ہے پوری دنیا پورا پاکستان پورا چکری کلا خوشیاں نہیں منا رہا اگر میرا ساتھ دے وہ تو تہنوں نعرہ لا کے دساں کون کون خوشیاں منا رہے ہیں تے کون کون خوش ہے بڑا کسیدہ کمنی والے دے بچڑے دی آمد جو ہے کمنی والے دے بچڑے دی آمد جو ہے کمنی والے دے بچڑے دی آمد جو ہے کمنی والے دے لالا تھڑی آواز کمنی والے دے بچڑے دی آمد جو ہے تائیو سرور بھی خوشیاں منا میں بچملا کرا کملی والے دے بچڑے دی آمد جو ہے کملی والے دے بچڑے دی آمد جو ہے کملی والے دے بچڑے دی آمد جو ہے تائیں سرور بھی خوشیاں منا ڈاریا کملی والے دے بچڑے دی آمد جو ہے کملی والے دے بچڑے دی آمد جو ہے تائیں سرور بھی خوشیاں منا ڈاریا بھیجی صلوات عرشا تو رحمان نے بھیجی صلوات آمد جو ہے کملی والے دے بچڑے دی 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 آمد جو ہے تائیو پرمیشر اللہ والے ہتھاں نال مولا علی
چکری آلے ہوں جڑا بندہ آج دے دن خوش نہیں جڑا گھر روٹی تو لڑ کے آیا بیٹھا لائف جا رہی ہے جڑا حسین بادشاہ دی آمد تے خوش نہیں اس کتے لائن دی آنکھ جک پا کے توجہ میرے پاس رکھنا اس لائن دی آنکھ جک پا کے ایک گل کرا ساتھ دین دیو کملی والے دے بچڑے دی آمد جو ہے کملی والے دے بچڑے دی آمد جو ہے کملی والے ہوں تک جنہ جشن پڑھایا سارا تسی اپنی مرضی نال سنیے ہوں اگو جنہ بھی جشن میں پڑھنا تسی میری مرضی نال سنیے ایک قصیدے دا بھائی حکم کیتا اس دے بعد ایک دھمال تھی آلی آلی زندگی باقی ملاقات دو لائن پڑھ کے لالا چیک کرا قصیدہ سنن دے موڑے چھین یا نہیں ہے میں کریا فضول کرتے ہو شکوا علی کے منکر کا کیویں جو باپ کا نہیں علی کا کیسے ہو بسم اللہ ہن چکری سری لا گیا تے دل چرمان لے کے ٹر جاواں گا ایتھے بہ کے بولیا کرو ایتھے بہ کے سر نہ ہلایا کرو ایک تے سری لانا بیماری ہوندی تے دوجا بندہ مشکوک ہو جاندا ہوندا پتہ نہیں لگدا ہوندا کیڑی پارٹی نال تا لگے اگر آج چاہ کے داد اور دعا دے سے پھر پتہ لگ سی غدیر آلے علی دا سلام کر رہے ہیں پڑھا کسی دا لالا سارے دا پروگرام ہے ریڈی ہو پرکڑے ہو علی دی نظر وچ خدا نظر آوے تینوں اپنا سینہ مجمے نو نظر پوا مجمے نو ویکھنا ہی بندہ تو لب کے دینا ہے جڑا حسین دا ماتمی ہوے زنجیر زن ہوے
پاک حسین دی پاک اما دی عظمت تے سر ہلا جاوے بہنا نہیں بندہ تو لب کدنا جتنا کیمرامین روٹیٹ کر کے گھما کے بندہ لب کدنا وی جڑا محمد اوندی ہوے حسین دا ماتمی ہوے شیعہ ہوے سر ہلا جاوے پاک محمد دی پاک دی دی عظمت تے حسین دی پاک ماں دی عظمت تے بندہ تو لب کدنا ہے کتا ہے مرون ہے مگر پاک محمد دی پاک دی دی عظمت کو کیا اس کو نہیں دیا کہ تک پاک سبھی لگن مشرا تلاوت کرنا چاہ رہے بنا لب کے دا دے حق دا نہیں ہوندا تو رسالت تے